یو رضی دا زمون دا دی پیخور یو دیر لوی مالدار سڑے دی وزیر شوی امون سو رضو کی دیر آغلی دی جلسو پروگرامون هم جوڑو چی پروگرام هم جوڑو لنو آغا غرما وازم ادرسی نرالم هم مال چی بای میں روٹی کھا کی تیوت گل کرسی نو ما تو چی اسی بھی کھانے آنا مالاو نو مونگا خوا پریدیو زمونگ خزی اپریدائی دی نو زمونگ روٹای دمرا دمرایی در طبخی سکڑکو ور سرا زمونگ در وطن در پیشتری ساگو وطنی طرز بانده پوخو خوٹکی دلی و پی در پاس سور مرچکی اسی دوڑی دلی او در لرگی کاسا وا باغی که میوالا چراو میویستو بیٹکتنو ما تویچ ایکی ما لے روٹی ہے نا ما تو چھے روٹی ہے کہ گڑی دے پئی ہے نا مال ظالم ہے روٹی ہے تے ساگ ہے ویلے پلیٹ اکاسا ہوا دے لرگی مال اے او پلیٹ ہے جس نے تیرا نانا جی کھاندہ ہوندہ ہے اے او پلیٹ ویلالا تو کھا لے مولانا صاحب تو وقت اسی گلان کرسے مال خدا دی قسم کہ روٹی خاصو تتان تو آدھے نال بیل جلسے تے جاسا نہیں تنی جانا اے خاصو آس اکڑا کرا دغا کواو مرائی کن خدا دغا چل کواو دغا ورسر ایو دا بجازیان و صدر و غم و غم یارا میں مرنا مال مردار بھی ہونے تے خاص دا خواغا چلو آگا یو خان و نوکرو نا نوکر دیر تنگو دا خان چه دیر تنگو نه ده نوکری خیالو که چه نوکری خو پریدم ده خان سرا خو چه لک پل عمل خو ور سراو که خان پا کمره که دنه نناسته و ده غریب یو غط کوتک پیدا که او ورننو تو دروازه بند کلی او پا ده خان راکیخ بی چه راکیخ بی نو درزه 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 همیشه ده و حل تکول غریبان خکولیش داده پا شکال چند خان لاسم نشی چوله نو چه خیو والو چه خلاش رو آغا منده که تانه ترا پوٹی ہو که چه زخپل نوکر والو پولیس راغه نوکری اونی وو کیس پر رجسٹر شو عدالت تے پیش که عدالت تا نوکر تے ہوئی چه تاولی دا خان والے دے آغا ویل که اجازتی نو عدالت عالیه که زد سا عرض کو ویلو کا ویل دا دنیا پا تاریخ که او خواهی چه نوکر پاسی دلی یو خان والی دا چر تشوی دی ویلی نا نویل زد دمرا بیاده بایم چه ما ده ده نمک خورلی ده و ما ده و حلو ظالم ده ویم والم زاو رپورتیم پا ماو عدالت دماغو که قدرت راوستا چه دا خورشتیاوی خان تا وی چه زر و غواره ده نوکر نمافی کنی مردارم دی اغور تل جیزه والم ویلو غواره مافی کنی است جهنم تلیگم نو خان ورنزدیشا نوکر تا وی چه بابو جی مافی تو میں مانگتا ہوں لیکن وہ اندر کی بات یا تم جانتے ہو اور یا میں جانتا ہوں مافی در نوالم غا کوٹا کے خبر ہوتا او ما تا پتا دا ظالم او دیم والم زا او مافیم در نزغوارم دیکھو او گو رئی دا وہ اندر کی بات ہے یہ بھی جانتے ہیں اور ہم بھی جانتے ہیں